بیش شکایت شاپی جانه تیک چه ونیا وی می اوتر هاگ بیالای انجی اوارای تا شو اکم پد گچانای می شی هلنزن تایم سیت می اد آشی گومت مشتی اتای والای ممی یینا پتان ونی کرزیت کام می سلیم آتی هیز مافی تکیازی من توری چا اصلی سچا یی سمج تمی وچس بهای تمی کٹ گار ٹک ونی اس بیچارت مند چیمت امس ناشی کہن قصور سورے قصور چھ منیرس تمی یی کوری سون گار برباد اگر چا کیا سزا آسی نہ دیون سہ دت سم منیرسی مگر امس ہیز امس سلیم آتی معافی اگر نہ یہے آسی نہ چاہے آس خبر کر مرمت اہن لگے پوز چھک ون مے کور ہنگ تہ منگس پٹ امس سلیما سون حال وی تھی چھ نظر امس منیر بیگ می کیا کر بہ آسائی ماجن زی یل نہ گامس مہ من چھوم تی کیا تھزی یاد پت گیس بہ کوٹر پھیلن ماسٹر اچھا یہ ون تم اکت یم شور کتے ہتائی مہی بوز دپن اسلام آباد چھ ماہ رمضانس مز لگے کیتھم یمن شرین نعت کمپٹیشن مے چھ تگن ون دپن تک یمن شرین بڑین لگے نعت پڑن یس تک نیر نہ دئی تم سی دین اینام یہ ثواب چی کام ژ کر کام ان مس زینب جانس تو فاطمہ جانس تو امس ساحل صابس کرے بہ آلو یم سوس کھی بہ تور چم بوزاؤ تمی کی ان ممی مے تہ ہائی بوزی تی دپن یمن چھ سٹوڈیو اننت ناگس مز یمس یمس شوق آس سہ کرت بن کن نمبرس پہ فون تم ون تم سارے ڈیٹیل ات مز زیادہ اینام کی اس ات سلیکٹ گچ ات مز ہیک لکچہ کور تہ بجہ کور تہ لڑکہ تہ مہنی تہ یمس یمس پن ٹیلنٹ آس ہاؤن سہ ہیک تت ہائت البتہ یس مہ کور آس سہ ہیک اصل پہ پردس مز توڑت تت آسن اصل اصل مہمان تہ یم دو تت وارکار فائنل آس البتہ بن کن چھ نمبر دت تت پہ کرین ساری فون تور واتن ساری یمس یمس پت قسمت آس تمس تمس ملین اینام تہ بیے دپن پانچ ساس روپیہ ٹو دہ ساس روپیہ ملین تمس اس تت فسٹ یہ بہت ہائی سوزنی پن کور تتہ ازکے پہ سلیکشن چلان بہ کر یقین بن مس نمبرس ون فون یمن تس گزارش کران وچن والن اگر تہ مز تہ پن بچین یا پن بچن ٹیلنٹ یا کس تس یوتہ بوڑ آ سہ کر بن کن فون یت نمبرس تم ون سارے ڈیٹیل یمن پانے ولے وی یہ گو اصل یہ کتے گو خاندار یہ نچن پہ باچن مز بہان بزاتی آس امس سگریٹ چونے امے طور اپور یم ازک مہنی لگے بلائے یمن ظاہرت پائی کان پائی اس چون سگریٹ تک نو پائی کی اس زنان تو بڑین بڑین مہنین سارن پائی کس کیا تور سہ اپور تک پہ لگے ونت دسہ گٹکار آن تی مے باسان کس تام آو نبر کن بیچھون تلا امس دیکھ نہ توملہ شیر کھنڈ وت دیو خدا کر سان مشکلن رحم نیر یمن گوس دین کی تے اوہائے اوہائے کس تانت بچور آلو کران وا کت دس توملہ ٹور تیل کھسن کن پہ ولے مے پھٹوٹ روپیہ دہ بہ دس تمے گوبرا دت کی راہ خدا دیو خدا سوزی صحت کیا مان زر آسم زچہ آسم دنوی ثنس بیون نم اندر دن اچن نہ میون ناو وہ ہوں دیکھ نت روپیہ دہ روپیہ بہ دو خدا سوزی صحت تو ٹوٹا ٹھو ٹوٹھ سہ گومت تی ممی تی ممی ترائی نیبر کن دی نظر تی ٹوٹا ہائی اوم تی نیبر کن دی تی نظر ٹوٹا اچاندر اچاندر سہ کت اس گومت ونیک تام چی اس ساری اسی چھاڑن اچاندر اچاندر گوبرا بچھسے نہ چے ٹوٹھ بچھسے نہ چے ٹوٹھ مے وار تہ کر پنہ گھر شر یمو بہ کڑت ثنس تت ثے آسی بدل کامت مول ثے گووی ظاہرت عدل بدل ول کی پرواہ مہ دت کہین ول بہ گس تیل بیس گھرس کیا پتہ تمو زن کرم کی مدد تو کر ت ثپ ٹوٹھا چکت ون مے وچھک دہی تری لٹ مان ماج تک وچمت واریہ لٹ مگر سون اس پتھے کران کان دپان تھی اخت ون مرت یا کان واپس ٹھک آن تو گان مینس ٹوٹس سو اد ساندر وت چاہے نا بہ فوٹو تہ پن ٹھ پریزنائک پہ پانے پن پان پک پک ات ساندر ات ساندر تتن چھ نا ممی تما یہ کیا اندر اچان امے کریک جوڑا دس مے
خبر آز تہ یون تم مت ٹن ول تم دہ گئی نا آفا ہے مس سا ٹن یل پہ فریدس مس لوٹھ نوک کریپت خبر تیت زن اس کی بنگال کٹر تورمت بروس کیا دہائی اک نو ستم پیان وچن مے باسان بہ دمے نظر اتم امس میانہ کور مس کل ٹور اگر امس ویم تل نیرت تو امس ہے خاندار پتہ ناو بہ دمے گوڈ نظر ام سی تار بہ امس منیرس فکر امی اسا میون ناو دت ساج نش و کر دشمن تک بہ دپان میانہ خدایا بہ کت کن دم امس ساجس بت اتن سا میون کی ماننے امس تار بہ منیرس فکر دت مے تور وات امس انک بہ تم لال زڑت مس پہ پنہ شرارت کھسان ات چیس مے گلکوز تریش گرے تم سی مے تیت ہکت یوان بی کرم سارنی اڑجن مالش مے دوب خبر اگر تتن لڑائی ژم مے ما گژھ اڑجی ٹپ زہرت کیبا چھ دچنہ سائڈ یہ مکان تم دہ تہ آیا یس نا بہ یور یل سہ ہاک تھش بہ دس آیا امس مے باسان یہ تہند مکان چھنا سلا بات اور بہ مت گیٹس ٹاس زارت یل پہ نیر تو نیر نیرن تو تیل یہ لڑ اخ مے باسان گوڈ دس بہ کریکے ہے منیرا ہے منیر بیگ مے ہے تلے نیبر نیر منیرا تلے نیبر نیر اما یہ کس آو ونکن یور بہ دمے گوڈ دائ تہ یہ چھ سلیم خدایا و کرز رحمے خدایا و کرز رحمے خبر خار چھ یہ کیا کرنے آئی ونکن یور و گوسم رب رحمے کرو خدایا راش کرزم دوپمے سلیما خارے چھ ژ کہ ہائک پکان آز یہ بامبر ہوت خارے چھ ولے اچ اندر ولے اچ اندر اہنی سونے گھر ہے چھ تلے آز کھسن رستے کیز مے ونی خارے چھ ژے وشلیمس ہی چھک امے اکے درائے درائے دروازس تلے درائے ٹھہر بہ گچھے گوڈ اوتے مگر منیرا ثنا با کہین ژن کہین مے ہے کریو زبان پنن مکر تم سات ام سات مے ونیو چھ شک مے بینی اہنہ چی بہ کھجل تو کھار کرچس پنس گامس مز پنس محلس مز تت ساری دپان چک فتن تلنا امس ساجس ات گھرس مز ہتے چی کیاز دیتس میون ناو اگر چی اسک اکس بیس نش کات بوزن سسک واتن تم سند سونن نش چی کیاز دیتس پت میون ناو ہتے کیہ نا با کیہ نا با چی پیٹ نائی اسم یوت بارو ہتے سلیما کیا ونے چی بہ ہتے چی چھم بینی و اگر نہ کہن تو پاس کرم مگر سہ کرن تو اتی ہتے بہ سے پاگل بہ ون ہو تس کہ کات ونکس آئی سن ہم پھرت پھران نال و چھس دپان و کم بہ گس بہ تمس ساجس نشن سو مان نہ سدب یوتام نہ چی ونمت آسی چی چھ یہ پتہ ہتے تمو کور مے اوتر فون دوپک ہے ژ ون سا چی اس یہ نوش چی اسی پتہ تہ کیاز مکلو رشتہ یا کیا کورو چھ نائی پرسان مے ووک سیوت تو صاف مس یت پٹ یت پٹھن چھ دلیل تو اہن و آس مے شرارتس مز کت اور یور گمز تی زیو چھ شمشیر ون تہ ہر مگر یمو تھو مے لٹس لسل گنڈت ہتے میہ چی رات پٹھ نس تہ کن درامت بین مگر ونکس آئی ہم ژ چھ مے رٹان کم از کم کھ تو سوچو میون بہ کتے ون ہا یم کلام ونکس چھ مے پیی تمو کیا کیا چھ مے لاگت تھومت اکھ تو چھک چون تہ کیا تھون ہے اس ہسا ون بہ ون ہا ون ہتے ون بہ ہتے منیر بیگ مے نہ چھ سا پتہ کم ون تہ کیا ون تمس تمس ون پنہ کور شافی جان سورے ون چون و کر وت مے ستن کر مقابلے ہے امس نا سا چھ کہین خطہ امس نوش سلیمس اتے کیا گئی کات اہن تمن مے درواز اندر دن اچن بہ مند چیس اگر یہ کات لگ نئی میس خاندارس پائی سہ دی مے شرین ہندین شرین تک زہر لال دارت تمس چھن چیزن ہز شرارت سنا دی مے گرے اچن ث کر مے مکلائے ٹتن نت گئی مے کم بدنامی یت گامس مز بی اگر ث وک نا رافی جانن کوتا وادن یوت تمس اس لگے اچھو کن خون وسان خون تو بیس کھنے رلے تمس کن نائ بنو پت وچن تہندس گرس مز تلت پھک ہتے سلیما گوڈ بوز دے مین کت میون نائ چھو نہ کہن بوزان گوڈ بوز دے مین کت تن آسے نا ونا ہتے کوٹھن چھم دود اندر چھم ونجی راون کتن چھم گژھان دو برون گیس نائ ڈاکٹرس نشا تائی درام سو ٹیسٹ تہ خراب تے ونن دپن تن پٹ کت چھک اس مز دپن خبر کت چھ ہس چھک پیار تے وچس دم ہوا کر پانس گن مس نیچ مس کر مگر ونکس ان تلوم تو یور بیا اک مصیبت ہتے بچس دپن بو کم بوتھ گاس چھم بہ منگ ہک معافی خبر مے ما ای مے گونا بروٹ کن اہنی غلطی چھم گمز سو گئی غلطی یوس مے گمز چھ و ما چھم گسنے مگر چون نائ چھ مے ونمت بو ونے یہ کت ہو ون مے شرارتس مز ون ما کیا ون ما مگر بہ سے دپن بہ گسا بہ منگ